السلام علیکم دوستو، میں ہاں محمد اشفاق، تے تساں ݙیہدے پئے میرا یوٹیوب چینل جیو سرائیکی۔ دوستو، میں امید کرینداں تساں خیریت نال ہوسو تے تہاݙے ݙینہہ ٻہوں ہی چنڳے گزردے پئے ہوسن۔ دوستو، بسم اللہ پڑھ تے اڄ دا اے ولاگ شروع کریندے سے۔ تے جی دوستو، اساں اے تاں اے وچھا وچیندے پئے سے، اساں اے گابا وچیندے پئے سے۔ تے اے کس سانگے وچیندے پئے سے، اے میں تہاکوں ݙسینداں انشاءاللہ۔ تے ہݨ اڄ ایندا مُل لویندوں اڄ ایندا۔ گابا ویچو۔ ہاں۔ اچھا، اوکوں آکھ شبیر کوں اساں لکھیندے سے گابا ولا اے تاں ٻہوں۔ پیسے باقی اساں آدھل کٹیسوں اپݨے۔ ہاں۔ تے باقی تہاکوں میں آکھیا ساکوں نال وچ چاہیے۔ میں آکھیا ٹھیک ہے۔ ٹھیک ہے، ٹھیک ہے۔ وے تیری ویڈیو بݨاوݨ لئی یار، تیری ویڈیو کشاں نہیں تھیندی، کتھاں چاہی ویندی اللہ دا بندہ، پوچھاں توں سٹݨ۔ چابی ݙے، میکوں چابی ݙے، چابی ݙے، کݙے بھڄدا ویندی؟ وے میکوں چابی ݙے۔ کھڑ، کھڑ۔ چابی میکوں ݙے، چابی ݙے۔ گندا، گندا بندہ، چابی ݙے۔ ڳالھائیں۔ ہاں؟ ڳالھائیں۔ ہاں؟ آیا۔ آ بلایا۔ آ، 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 میں دو، میں دو، آ۔ کتھاں ویندا پئیں؟ السلام علیکم۔ وعلیکم السلام۔ بھرا، اے ݙاچی ہے یا اے ہوئے؟ توݙا ہے؟ اٹھ ہے؟ جی ہاں۔ ماشاءاللہ، ٻہوں سوہݨا ہے۔ لتاں دا کائنی مریندا؟ ہاں، ہاں۔ اچھا۔ ایندی کیا قیمت ہوسی؟ 2 لکھ۔ خدا دا نام، 2 لکھ روپے ایندی قیمت؟ ہاں۔ اچھا، لڳی ہے یا توں آپ آہدا پئیں 2 لکھ؟ لڳی ہے۔ اچھا، کتھوں لوائی ہے کہ منڈی توں یا اس وپاری اندر آندن؟ قرآن وپاری۔ اچھا۔ ٹھیک، ٹھیک، ماشاءاللہ، ماشاءاللہ، بہت اچھا ہے۔ اے دوستو، تساں ݙٹھا ہوسی، 2 لکھ روپیہ ہی چھوٹے جے توݙے دی قیمت لڳی ہے، مطلب چھوٹے جے اٹھ دی قیمت لڳی ہے۔ اے اٹھ دا بچہ تقریباً عمر ایندی کیا ہوسی؟ بھئی، ایندی عمر کیا ہوسی؟ پتہ ہے۔ ایندی عمر تقریباً 9 ماہ، تقریباً 10 ماہ دا ہوسی، سال دا پورا کائنی۔ ہاں۔ پورا سال دا کائنی، تقریباً ایندی 2 لکھ روپے دوستو پرائس ہے۔ اتنا ہے تاں ماشاءاللہ اٹھیں دی قیمت زیادہ ہے۔ کر، کر، تھوڑا کر۔ تے دوستو، جیڑھے کاٹھیاں نہ ہوون، لکڑی نہ ہوون، تے ولا تاں پتہ ہے کہاڑا ہوندے، تے ولا سارا ڄٹ بھرا ہوندے۔ ولا موٹیاں جی لکڑ ہوندی، اوکوں وی کٹیندے سے۔ تے ہݨ ہے تاں ساری لکڑ ڳئی ہے ختم تھی، لکڑ میں مُل گھدی کھڑاں تے، لیکن او حالی کل پرسوں توڑی انشاءاللہ آ ویسی۔ تے ہݨ موٹیاں لکڑی پئین، تے ہݨ ڄلدے سے موٹی لکڑی نال بھڑدوں کہاڑے نال۔ تے انشاءاللہ ولا تماشا ݙیکھو ساݙا۔ نہیں، بس کر، میکوں ݙے، میکوں ݙے۔ میکوں ݙے، وے پکڑ، ایکوں پکڑ، پکڑ۔ او سلمان ٻیٹھی، او سلمان ٻیٹھی۔ گندا بݨا ٻیٹھی۔ ہیں؟ گندا بݨا ٻیٹھی۔ اٹھ تے میں دو، سلمان، ادھر آ۔ ہیں؟ سلمان ہے۔ تے دوستو، لکڑی ٹکیندے ٹکیندے ہݨ میں ویندا پیاں مہمانیں کیتے کوئی سامان گھنݨ، مہمان آ ڳئے، انہاں دی خاطر تواضع وغیرہ کرݨ کیتے آخر کجھ اوکھا تھیوݨا پوندا رہندا۔ ہݨ ویندا پیاں انہاں کیتے سامان گھنݨ، تے اوندے بعد لکڑی ٹکیسوں، تے بعد ملداں۔ اچھا، یار، یہاں 2 درجن ݙے ہاں۔ جلدی کر، 2 درجن ݙے کیلے، ٻیا کیا رکھی پئی؟ اچھا، ٻیا چھوڑ ݙو، بھائی، میکوں مولی ݙے، وے مولی ݙے، وے مولی ݙے، وے بس کر، روندا ٻیٹھی۔ ہیں؟ کیا کہیں کٹے؟ مولیا توں کٹیندا ٻیٹھیں وے۔ چھوٹے ٻالیں کوں اللہ دا بندہ، اوکوں کجھ ٻئی گھنا ݙے۔ توں اے نامراد اوکوں مالٹا ݙے چا۔ مالٹا ݙے ݙے اوکوں۔ اوکوں مولیاں کھوائی پئے۔ تے دوستو، کجھ تاں سامان ساݙی اپݨی وستی دی دکان توں مل ڳئے، تے کجھ سامان ساݙے نزدیک ہے تاں ٻیا ہک چوک تھی ویندے، کلومیٹر دے فاصلے تے، اُݙے ہی ویندے تے اتھوں پتہ کرݨ کہ اُݙے چنڳی چیز ہے کھاوݨ دی یا کائنا۔ گرما گرم بݨا رہی میں، مہمان میرے آئے ٻیٹھن۔ پکوڑے لاتھے تاں ہن، ݙیہدے پئے تساں، پر اے ٹھنڈے ہن۔ صحیح کائنی، میں آکھیا گرم یار نویں بݨا ݙے، ہݨ نویں بݨیندا پئے۔ سامان وغیرہ ہر چیز کیتی کھڑے، ہر چیز ریڈی ہے۔ ہݨ تے سامان وغیرہ ریڈی ہݨ ہے تاں اے گرم بݨیندا پئے، جوان ہے تاں کڑھائی وغیرہ تپائی کھڑے، گرم گھن تے ویندوں۔ تے دوستو، اڄ جیڑھا ݙینہوار ہے نا، او ہے تاں کم وچ گزری ہے، میں کوئی خاص ولاگ نہیں بݨا سڳیا۔ میں اڄ تساں کوں ولا معذرت کریندا پیاں۔ تے دوستو، تہاکوں میں ݙسیا کہ میں اے وچھا کیوں وچیندا پیاں۔ دوستو، جی ہاں، تہاکوں میں ہݨ ݙسیندا کہ وچھا میں کیسوں وچیندا۔ وچھا دوستو، میں ایسوں وچیندا پیاں، چھوٹا میرا بھائی ویندا پئے سعودی عرب، اوندا ویزا گھدے، کیونکہ ہک آلریڈی میرا وݙا بھائی سعودی عرب کم کریندے، ولا ہے تاں ہوں ہے تاں ویزا بھیڄے تاں بھائی میرا ویندا پئے، کیونکہ تہاکوں پتہ ہے سعودیہ دا ہے تاں فلائٹاں وغیرہ کھل ڳئن۔ تے ولا تہاکوں پتہ سعودیہ ونڄݨ کیتے ولا کافی زیادہ پیسہ چاہیدا ہے، ولا پیسے دی کوئی کمی ہے تے ولا اپݨا اے وچھا وچیندے پئے سے۔ تے ہݨ انشاءاللہ ٹکا لویسوں۔ تے دعا کرے ہݨ جلدی ٹکا لڳے تے او خیر خوشی نال پہنچ ونڄے۔ تے دوستو، میں امید کریندا اے چھوٹا جیہاں ولاگ تہاکوں پسند آیا ہوسی۔ اگر پسند آئے تاں ہک لازمی لائک کر ݙیوائے۔ تے چینل کوں جیڑھے بھرا میرے نویں ہن، چینل کوں سبسکرائب لازمی کر گھنائے۔ یار، کجھ نہیں تھیندا سبسکرائب وچ، ایویں ݙردے وے، کوئی تہاݙی زمین نہیں چڑھیندی، نہ تساں کوئی پیسہ تہاݙے اکاؤنٹ وچ کٹیج ویسی۔ ایں ویڈیو تلے رتا نشان کھڑا ہوسی، سرخ رنگ دا بٹن ہوسی، ایکوں لازمی دبا ݙیوائے۔ تے میں تہاکوں ملداں کل انشاءاللہ نیکسٹ ولاگ وچ۔ ہݨ میکوں اجازت ݙیو، اللہ حافظ۔